شنو هادي عندك احلام؟ وخالة. انت ماشي خاليه. وخالة قالها. وتاع بلاتي راه ماشي خاله. ها وين بلاتي هذيك راه 26 عام وانا نشوف فيها، هذيك هي مش معروف كبور هي هذيك. ها بلاتي انا. السلام عليكم البنات، نتمنى تكونوا بخير وعلى خير وبصحه جيده. هاد لا فيديو راه في نفس النهار نيسان البنات جالسين راه طلعنا شويه للسطح كاينه الشميسه زوين. Une question, juste une petite question, excuse-moi. T'as mis mon t-shirt là? Ouais. Tu m'as demandé? Non. D'accord, merci. Juste pour changer. Parce D'accord. que داك التيشيرت حيدته باش ما بقاش لابسه نفس التيشيرت. Ok ma chérie, tout ce qui est à moi est à toi. Et tout ce qui est à toi est à moi. المهم عمرنا كويس ديال اتاي فوكس على الكاميرا فوكس. المهم عمرنا كويس ديال اتاي طلعنا في السطح هنا نشربوا اتاي. يا داجا بغيتي اتاي؟ لا سخون هاك. ليش؟ المهم وحطينا هنايا حلوه هكا حطها حنا كندوزو بها. Voilà, c'est l'heure du petit goûter. Merci ma chérie. المهم جالسين واو المهم حنا غادي نجمع معكم حيت كنلقى بزاف ديال لي كيسيون on trouve beaucoup de questions que les filles me demandent comment il faut être comment ton mari peut t'aimer comment tu peux attirer un homme pour toi comment tu vois قلت ليه البنات بزاف ديال البنات منكم كيسولوني كيقول لي حياتي كيفاش تخلي الراجل يبغيك كيفاش زعما تخلي راجلك يبقى معك دائما. انا نقول لكم السر راجلي غير يعرفوا يقول لكم السر مادام هو راجل انا مرة نقول النص ويقول النص. اتون نبي Oui, dis-moi. Je t'écoute. Quand t'as fini de manger. ديجا البنات ما كاينش شي راجل كيبغي وحده حيت هي زوينه ليه الزين كاين حق كل واحد في حقه ديال الزين واخا يكون واحد كيما بغى يكون خايب راه دائما كاين في حقه ديال الزين يعني ماشي حيت انت زوينه راجلك غيبغيك ولا ماشي حيت انت دايره المكياج راه خصو يبغيك كنتي ما دايراش المكياج ما خصو اذا كان كيبغي راه كيبغيك حيت انت ماشي حيت دايره المكياج حيت راه المكياج ما بقيتش دايره ناعسه به فايقه به كتوضي به كتصلي به كطيبي به ما يمكنش امبوسيبل. اللي دار واحد الا كان كيبغيك خاصك دائما تباني ليه زوينه في جميع حالاتك كما كنقولوا c'est-à-dire je le dis c'est quelqu'un il t'aime il doit toujours te voir belle même dans toutes tes conditions. Bien sûr. Coiffée pas coiffée c'est pas forcément il t'aime parce que toi t'es coiffée parce que non c'est pas seulement l'aspect physique. Ouais. Parce que chez nous souvent les Marocains ils laissent leurs femmes ils vont y aller voir ailleurs une autre qui les coiffée pourtant sa famille là c'est la même chose il y a pas de différence. Non c'est pas seulement pour moi c'est pour passer à l'essentiel. Là peut-être البنات peut-être moi je dis peut-être que c'est le caractère ديالك اللي ما كيعجبوش فيك حيت الكاركتير حيت الواحد ما في الاول النهار الاول كتعجبيه بالفيزيك ديالك la première attirance c'est le physique. On dit toujours oui d'accord au début d'accord il peut y avoir une attirance physique d'accord. Mais après ماشي الفيزيك بعد راه كتولي 10. Mais excuse-moi mais tout le monde a du charme tout le monde a de la beauté tout le monde que ça soit visuel ou de l'intérieur tout le monde a quelque chose de bon. Donc, là, comme tu dis, le premier truc, d'accord, c'est l'aspect un peu visuel, d'accord. Ça, c'est la première chose. Mais il ne faut pas oublier une chose, que on a tous des yeux différents, on voit tous les choses différemment. Ouais. Quelqu'un que moi je trouve beau, quelqu'un peut le trouver moche, tu vois, je veux dire. Donc, en fait, c'est pas ça, c'est ce qu'on ressent de nous-mêmes, ça vient de l'intérieur, en fait, ça vient ce qui vient de l'intérieur. Mais, اللي بغيت نقول لكم حنا البنات راه غير جالسين كنجمعين معكم وصافي، اللي بغيت نقول لكم هو انه يعني خاصك يكون عندك كاركتر يعني هو خاصو يكون عاجبو الكاركتر ديالك ماشي الفيزيك ديالك حيت الفيزيك راه كيقدر يتبدل الا كنتي رقيقه واحد النهار غادي تغلاضي كنتي غليظه واحد النهار غادي ترقاقي كنتي بيضه واحد النهار غادي تكحالي كنتي كحله واحد النهار غادي تبياضي كان شعرك زعر واحد النهار غادي يكحل المهم داك الفيزيك كيتبدل تقدري شي نهار تشوهي الله اعلم يا ربي السلامه يعني ماشي كنقول لكم ماشي الفيزيك الواحد خاصك تكون عاجبه الشخصيه ديالك انت في الداخل ديالك دايره كيفاش كتعاملي كيفاش كتهضري مع الناس عاد واش فهمتوني جالسه نقول يعني un homme comment un homme il peut aimer une femme par son caractère. Oui, c'est un tout, en fait il y a un tout, il y a son caractère, sa façon de faire, sa façon d'être, sa façon de parler, sa façon... Tout, mais à mon avis déjà la base c'est déjà
la communication. Communication, pourquoi? Parce que Ouais. si ta femme, avant tout, c'est pas seulement ta femme, ça va être aussi ton ami. Ouais. C'est une personne qui sait Ouais. t'écouter, Ouais. qui sait te parler, Oui. qui a un geste pour toi, une attention, un petit truc, un petit, je sais pas, une petite caresse le matin, un petit bisou, un mot gentil. Tout ça, ça fait que l'homme, il sait que la femme tient à lui. Et à mon avis, ça forme des liens très forts, tu vois. Donc c'est ça. Mais à mon avis, la communication, c'est quelque chose de très très important. Il faut beaucoup parler ensemble. Ça, C'est pas, moi je dis que c'est pas ça, parce que Comment ça nous les Marocains, par exemple, moi je parle, c'est pas tout, ما كنعممش مي اغلبيه كيخليو عيالاتهم كيمشيو يشوفوا شي عيال اخرى كيقول لك علاش خلاني اشنو في هذيك وما فياش، هو راه ما مشاش ليها على حسب على حسب الجمال ديالها، يمكن عجبته فيها شي حاجه اخرى، يمكن الكاركتر ديالها، وهذا لا يدل على انه صحيح حيت عجبته الكاركتر خصو يمشي عندها، ولكن حنا ما بيني وبينكم والله اعلم، حنا شويه المغاربه، حنا شويه العرب اون جينيرال كما كنقول انا سانسور السانسور ديالنا فيه سطاع. المهم حنا الديفو بزاف اللي كنديرو حنا المغربيات ولا العرب ولا اون جينيرال كنبغيو نشدو الراجل ديالنا، خصك تكوني حاجه اتون لاسانسور انكور. Toujours l'ascenseur. Bon, allez, s'il vous plaît, merci. Veuillez ne pas utiliser l'ascenseur pendant ton film. Il y a un bloc l'ascenseur. الديفو اللي كنديرو حنا المغربيات، لو ديفو اون جينيرال كو لي زاراب لو فون اون جينيرال، كنهضر عليكم على الناس وكنهضر حتى على راسي اون جينيرال، هو انه ما كنحاولوش مع راجلنا ولا مع الصديق ديالك مع خطيبك انك تثبتي الشخصيه ديالك نتيا، قال لك كحل تقولي ليه لا راه ابيض، الا انت ما بدلك انت كيبان لك، الا انت كان كيبان لك ابيض علاش غتقولي ليه انت كحل حيت هو قال لك كحل؟ هذا هو الديفو الكبير ديالنا. حتى الراجل كيمل كتبقاي تقولي ليه، كيبقى يقول لك هذاك حل وانت كتشوفيه ابيض وكتقولي ليه لا راه لا كحل، حتى هو كيمل فهمتوني، كيمل منك، ما عندك شخصيه. يعني بغيت الراجل يبغيك، انا نقول لك اول حاجه نصيحه من وزاره الصحه، بغيتوهاش ما تشدوهاش بحال انا كنعطيكم مون افي مون اكسبيريونس، ابخي ما عجبتكمش ما تشدوهاش. مي الراجل كتعجبو اول حاجه، وهو غيكون متفق معايا جو سيغ انه غيكون متفق معايا، كتعجبو المراه اللي كتكون عندها شخصيه قويه ديالها هي. لوم كيسكو سا بي شي اون فام؟ Est-ce que ça lui plaît? Comment c'est? Ses qualités? Non, c'est pas. L'homme, il n'aime pas une femme qui a du caractère. En général, les hommes. Hein. Oui, oui. Ils aiment bien les femmes qui ont du Il faut un caractère. caractère, voilà. Il ne faut pas être passif, c'est-à-dire quelqu'un qui n'exprime ni sa joie, ni sa colère. C'est pas ça, c'est pas ça. Oui, c'est pas ça. si. Je parle pas de ça. حيت شي بنات كيقول لي لا حياة راجلي كندير ليه كلشي وظريفه معاه وهادي وكيمشي يشوف شي وحده، حيت كيوصلوني لي ميساج ديال البنات كندير ليه كلشي ما عرفتش شنو بغا، وكيمشي يقلب عليا على شي وحده ولا اخرى ولا مصاحب عليا ولا كيشوف شي وحده من غيري. راه جوستومون الديفو ديالك هو انك كدير ليه كلشي، داكشي علاش هو ما بقاش عاجبو داكشي، هو بغا شي وحده ما دير ليهش اسيدينا كلشي، تخليه ما تديهاش فيه. حاولوا ديروا نفس راسكم يعني، وما تبينش لراجلك بلي انت راه بلا بيه ما كتسوي والو. حاولي دائما، واخا انت انا عارفين حنا كاع عارفين بلا رجالاتنا ماشي ما كنسواوش والو، مي بلا رجالاتنا زعما مولفين عليهم بحال دابا انا راجلي ما نقدرش نعيش بلا بيه، ولكن حاولي دائما تبيني ليه بلي راه انت الا مشى هو راه كاين الف واحد من غيره كيتمناك، ماشي ضروري انه هو ماشي هو اللي كاين بوحدو في هذا العالم، راه كاين بزاف ديال الرجال. ما تبقوش ما عرفتش كيفاش غادي نقول لكم، ما تبينوش لهم بلي راه نتوما ما كاين غير هو في هذه الدنيا، صافي هو اللي كاين غادي يدخل خاصو يلقى الماكله ديالو، غيدخل خاصو يلقى المسخور، غيدخل خاصو يلقى العبيه ديالو، غيدخل لا خويا حتى انا عندي الحياه ديالي، حتى انا عندي حتى حاجه اخرى كنديرها، ماشي نزوجني غير باش نكون 24 ساعه اللي كنت هي باش انت ترتاح، حتى انا عندي الحياه ديالي، حتى انا بغيت ندير شي حاجه ديالي وحده اخرى، حتى انا بغيت نعتمد على راسي. وحاولوا تعتمدوا على راسكم، ما تعتمدوش اذا على رجلتكم، واللي كيقول لكم راه المراه لا الا حركت، حيت شفت واحد لا فيديو هكا كيدور كيقول لك لا المراه الا حركت الكاتري ولا الا هزاتو هي راه ولات راجل ما بقاتش مراه. علاش ولات راجل ما بقاتش مراه؟ داك كيتسمى الاعتماد على النفس افتراضا.
حتى انا كنخرج لكم موضوع كندخل حيت انا ما موجد ما كنوجد لا سيناريو ولا جوج كنهضر معكم بتلقائيه جدا. كيفاش دروك انت ايماجيني معايا ما كانش معاك راجل في الدار، انت عايشه بوحدك، لا نقولوا انت راسك راه مع راسك انت ما مزوجاش ياك، عندك واحد كاتري في الدار ولا عندك شي فويت في الدار لا وما عندكش الفلوس باش تقاديها وما عندكش راجل ما مزوجاش، هي انا غادي نقول لا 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 ما خصنيش نديرها، راه انايا الا درتها غنولي راجل. كيفاش هاد الحماق واش هاد الستي واش هاد الخروج العقل ما فهمتش انايا. هذا راه يدور عندنا انا كرجل كتسمى الاعتماد على النفس. نحرك كاتر نحرك بلاكي الا ما كاينش فيه راجل ولا ما كاين فيه شيء نحركو، الا عندي لا فرص باش نحركو فين هو المشكل؟ فين هو ما كاينينش العيالات كيكونوا سبورتيف، ما كاينينش العيالات كيكونوا فيهم صحاح على الرجاله، ما كاينينش، كاينين بيان سور كاين العيالات كيكونوا صحاح على الرجاله ديالهم، هذه كاينه. حيدوا منكم ديك العقليه باللي انايا والله ما نصبغ ليه الدار، الا ما صبغهاش هو والله ما نصبغها، حيت كاين انا خوتي كاين كيفكروا بهذه العقليه. هذيك العقليه راه خانجه البنات. واش بانت لي شي حاجه في داري ما نقولش انا والله ما نحركها ليه، هو صافي هو الراجل تاع الدار هو يديرها، ما يمكنش، راه دارك هذيك ودارو، يعني اللي كيعرف شي حاجه يديرها. واش انا نعرف ليها؟ انا زيدو الحاجه كاع ما كنعرف ليها وكنمشي ندلح فيها كاع ما كنعرف ليها. هذا لا يدل على انني راه راجل ولا مرجله ولا راجل غيشوفني راجل ولا راجل ما غيبقاش يشوف فيا الانوثه. الانوثه لا علاقه لها بالصباغه، الانوثه لا علاقه نحرك بلاكار، الانوثه لا علاقه نركب الكغلاج، لا علاقه الانوثه بهذا الشيء. حيت راه كاينين عيالات مأنتين 100% وكيركبوا الكغلاج، ريحنا ديك العقليه عندنا حنا العرب باقيين مخلفين شويه. كاين عيالات كيقادوا الحيوط، كاين العيالات فيهم الانوثه 100% كيبنيو الديور، كيطلعوا الحيوط، كيديروا الدارة. كاينين العيالات ميكانيسيان، كاين العيالات كيقادوا هادشي ديال الضو، كيبرونشيو الضو. حنا عندنا العقليه يماها ما عرفتش ما عادش من القرن الجاي. ما تبقايش تعولي على راجلك اي حاجه يديرها لك. واش ما كاينش في الدار لا عندك ديك الحاجه خاصه ولا تعلميها انت بوحدك، ما تحزريش. هو كاع لا ما تحزروش، الحاجه اللي تعلمتها لراسي ماشي ليه. واحد النهار انا وياه واخا نكونوا سمنا على عسل كاع بافتراض، واحد النهار نطلعوا على ماشي وقع، هذيك اللي تعلمتها نفعتني انا ماشي نفعته هو، نفعني انا. خليني نشرح لك. Je l'ai dit que certaines personnes, nous les arabes, ils pensent que c'est une femme, il fait un mur, ou là il fait le carrelage, ou là il bouge un lit, il est devenu comme un homme. T'as compris? Son mari va le considérer comme un homme. Ils disent il ne faut pas que la femme il fait ça comme son mari ne le voit pas un homme. Il doit garder la féminité. Mais ça, c'est rien à voir avec la féminité. Hein. C'est rien à voir strictement, c'est la l'aqliya, l'khanja. Alors c'est la même chose si un homme il fait la vaisselle, alors c'est la même chose. Ouais. Alors il a pas dit ça. Merci, moi aussi tu m'as fait penser à ça parce que j'ai oublié. Voilà, mais non, alors ça n'a rien à voir. Il y en a des femmes, ils sont complètement féminines, ils font de construction des maisons, c'est rien à voir. Bien sûr, ça n'a rien à voir. Non, il ne faut pas cataloguer dans les hommes et femmes. Et les gens qui disent les trucs là, parce que je n'ai vu pas mal des vidéos, ils racontent n'importe quoi. Qui يحسوا لكم العقل ديالكم وحق الله العظيم اللي كيحسوا لكم العقل ديالكم. حيت لا فيمينيتي سي ريان افوار افيك اش من خدمه فاش خدامه. تقدري تكوني شاف دي سيكوريتي اون فام شاف دي سيكوريتي مي لا بلان دو فيمينيتي يا با دو بروبليم. Voilà. Non, il faut pas. Je vois pas. Ah non, ça veut dire les chefs cuisiniers qui cuisinent. La cuisine, nous les Arabes, on dit la cuisine, c'est pour les Marocains, pour les femmes, pour nous. Et pourtant, ça veut dire les plus grands chefs, c'est des hommes. Ça veut dire c'est un chef cuisinier, il cuisine, il fait des plats. Ouais. C'est une femme alors. Alors oui, ça y est, il a pris le rôle de la femme. Ah oui, il est devenu ça veut dire une femme. Non. C'est rien à part. Non, je pense que ça a évolué, les mentalités ont évolué. C'est plus les mentalités où on. Non mais attends. Il y en a des vidéos qui circulent là pour l'instant dans les réseaux sociaux des femmes qui racontent tout et n'importe quoi. Des conneries. Ils disent non, il ne faut pas que ton mari, tu ne fais pas la peinture, hein, tu ne portes pas le mur, hein, tu ne fais pas un mur. C'est rien à voir. Un couple c'est à deux, un couple on est à deux, d'accord. Ben oui. Il faut s'aider. Oui. Si on est capable de le faire, ben oui. on aide. Si on n'est pas capable, c'est autre chose. Si on n'arrive pas, on va dire ok, on va comprendre, dire j'arrive pas à le faire. Ça, ouais. Mais si du moment que tu arrives à le faire et que tu aides, ça prouve quoi? Ben ça c'est de l'amour parce que tu dis je vais aider mon mari ou moi je vais aider ma femme. Oui. Ça c'est une forme d'amour. Oui. Eux non, ils le considèrent, ça veut dire que toi tu es devenu un homme. Moi tu fais le travail d'un homme. Écoute,
حتى البنات حنا 2019 maintenant. Ça me dérange pas de faire un Il y a plus de travail pour les hommes, il y a plus de travail Non, pour ouais. les femmes. Bon, Les ménages. l'égalité des hommes et des femmes, Oui, c'est quoi? il y a des travails, il y a la vaisselle, les hommes, il y en a des hommes qui travaillent dans les restaurants, ils font la vaisselle. À l'époque, c'était la vaisselle juste pour les femmes, il n'y en a plus. Le ménage, maintenant, il y a des hommes qui font le ménage. Même au Maroc, hein, si vous إلا كتفرجوا في لي ريبورتاج راه دابا ولاو الناس الرجال كيدقوا على الديور وكيديروا المناج ما كاين حتى شي مشكل انا ما كتجينيش فيها عيب خدمه. Il n'y a pas de honte à ça, hein, il n'y a aucune honte à ça. Hein. Je crois qu'il faut évoluer, il faut évoluer un peu dans sa tête et puis vivre avec son temps. Je veux dire, un couple c'est quoi? Un couple c'est à deux. On fait un couple à deux, on fait pas un couple tout seul. Non, oui, d'accord. Encore. Et une femme, c'est pas seulement une femme pour faire la vaisselle, la cuisine, le linge. C'est pas ça une Non. femme. Une femme, Tu peux faire tout. elle peut tout faire une femme. Ouais. Si elle le veut, elle peut tout faire. Après, il y a des grands travaux, elle peut pas le faire, ça on va comprendre. Mais si S'il elle peut arrive le faire, pas. voilà. S'il Mais arrive si pas. elle arrive à le faire et qu'elle aide, Oui. eh ben ça c'est une forme d'amour. Elle dit, j'aide mon mari parce que je peux l'aider, parce que je veux pas qu'il soit tout seul. Je vais l'aider. On partage ça ensemble. Nous on fait les travaux ensemble parce que on aime bien travailler Moi ensemble. j'aime bien faire des travaux. Hein. Voilà. Ah, Eh ben, là. et moi je pense que ça Et les gens- c'est une attention, Et c'est de l'amour. les gens qui disent ça c'est des travaux des hommes, ça c'est des grands n'importe C'est quoi. faux. كتقولوا n'importe quoi كتخرجوا n'importe quoi هاد الخدمه ديال الرجاله ما خص العيالات ديروها كيفاش واش هو مقيده كاين شي كتاب محطوط فيه هذه لي travaux En pour tout les cas, hommes moi ça je c'est des travaux pour parle. les femmes. J'aimerais pas avoir une femme juste qui pense à sa manucure. à ses ongles, à ses manicures. Attention, je vais pas me casser un ongle, tout ça, d'accord. Ça, je supporterai pas. De temps en temps doit être belle, oui, ça c'est de temps en Être temps. belle, c'est une chose. Prendre soin de soi-même, c'est une autre chose. Mais penser qu'à soi-même, c'est autre chose. Parce que quand on est un couple, on doit pas penser qu'à soi. On pense aussi à l'autre. Oui. D'accord. Donc si on peut aider, on aide l'autre. Si on a besoin de parler, on parle à deux. Si on a besoin de travailler, on va travailler à deux. Oui. Et voilà, et c'est comme ça. Le monde, il est comme ça. Voilà, ça maintenant. me dérange pas même construire des زعما نبني الحيط. Il n'y a aucune honte. Et plus vous savez faire de choses, et mieux c'est pour vous. Oui. Et même, شوفوا ديك السيده ولا داك السيد اللي كيقول لكم لا هذا الطرافو ديال لي زوم ما خصكيش ديريهم هذيك كضحك عليكم هذيك بقاتكم بلاصتكم في الكوزينه بقاو نتوما جالسين غير في الكوزينه ما تحركوش عمرو اطاي طيبوا الطاجين حياتكم كلها نهار تموتوا توافقوا عمرو غير الاتاي وحطوا الطاجين كلوا شد العقليه كاع ما عرفتش انا هذا العقليه والله ما عرفت منين جايه العقليه. il faut penser aussi aux enfants. Si les enfants ils vous voient travailler, ils voient sa mère travailler, Oui. une fille, elle voit sa mère travailler, un garçon il voit son père travailler, sa mère travailler, il dit voilà, mes parents ils travaillent, tous les deux ils font les choses ensemble. Et c'est pas seulement ma mère la cuisine et mon père il part travailler. Non, un couple c'est pas ça. Aujourd'hui, un couple c'est pas ça, un couple c'est à deux. On fait les choses à deux. Si elle est... Et croyez-moi, ça renforce le couple. Ça renforce. Ah ouais. Je parle en arabe pour les gens qui ne comprennent pas. والله البنات ثقوا فيا وفاش كديري شي حاجه انت وراجلك راه لو كوبل كيولي قوي ما كيتزعزعش ماشي غير يجيو يزعزعوا ماشي هو لا خلي ليه هو دوك لي طرافول تقالوا خلي لي ندير غير الكوزينه انا كنعرف ندير الكوزينه ونسخن الماء علاش تسخني الماء علاش غدير الكوزينه وحتى هو ماشي باش ما تبقاوش تعبدوا رجالاتكم دير لهم بحال il doit pas traiter leur homme comme des rois. Ça se fait pas hein ça se fait pas البنات والله ça se fait pas كلشي هذوك اللي مزوجين انا عارفه بزاف ديال الناس ما غاديش يتفقوا معايا في هذا الهضره اللي كيقولوا يقول ليش جالسه كتركعي هي بغيتي نتخاصم مع راجلي ما تقدرش تخاصموا مع راجلكم ولكن ما ترديش هو الراجل كله في حياتك كلها. On peut prendre soin de son mari, on peut faire attention à lui, mais il faut pas le rendre comme un roi. voilà. ما خصش دير راجلك بحال هو الملك جا خصو يلقى الماكله ما فيها باس لقى الماكله معطله ما فيها باس Oh, il y en a qu'un au Maroc, hein, il y a pas ما فيها باس الى جا وما لقاش الماكله طايبه وجلس يطيبها معايا فين هو المشكل شنو غادي Mais ça veut pas dire qu'il faut pas lui montrer que tu l'aimes, ça n'a rien à voir. Ouais, l'amour, il y en a autre chose. L'amour c'est autre chose. Non, L'amour c'est autre la chose. plupart chez les Marocains, l'amour c'est la bouffe. Y a pas. L'amour c'est pas forcément البنات طيبي ليه ولا يلقى لك الماكله واجده خصها تكون واجده في الوقت وطيب في الوقت حوايج مصبرين وشي. l'amour كاين حتى هو خصك تعلقيه خصك تهضري معاه خصك تشوفيه مالو طالع عليه الدم جمعي انت وياه تسولي على الخدمه ديالو يسولك شنو درتي النهار كله شنو كليتي فين مشيتي اش داروا الدراري هذا هو l'amour. L'amour c'est quoi? C'est partager les bonnes choses comme les mauvaises. Oui. Quand il y a un problème, eh ben, tu vas parler avec ta femme, tu vas lui expliquer, ou ta femme va te parler. C'est ça c'est l'amour. Parce que tu sais que tu peux compter sur l'autre. Oui. Et pas chacun ses tâches et chacun ses choses à faire. Non, c'est pas ça. l'amour aussi فاش كنخرجوا الويكاند كنمشيو نديروا l'amour فاش كنلعبوا هذاك سي ان امور هذاك فاش كنلعبوا انصومبل سي ان امور هذاك فاش كنديروا شي بوتيت بلاك انصومبل وحتى باش تجذبي الراجل ليك ما تكونيش ما طلعليش نقول لكم ما تكونيش راه بنفس الشيء انا كنهضر على كنقول للمراه راه كنهضر نفس الشيء على الراجل هادشي راه خص الراجل والمراه يكونوا فيه بجوجهم يعني ما تكونيش مقناطه
يجي يلقى القناط يصوم شي با كومون ديو صومي افيك لو. Oui, c'est dans la routine, ça vient la même chose. ما تحس ما تبقوش دايرين نفس الروتين غيخرج لكم على العلاقه. حيت كاين شي بنات كيصيفطوا في راسهم كيقول لي حيت اش كديري باش ما تقطيش في الروتين. ما ديروش نفس الشيء، حنا كنديروا للناس. اش غنقول لكم، كاين واحد الروتين ديال لو سواغ هو اللي كنديروه دائما، هذا معروف، هذا يكون اللي يجعل اللي بغى يكون يكون، ما تكون القرايه يكون اللي بغى يكون. هذا الروتين عندنا دائما لو سواغ. في الليل انا وياه غنعمروا كاس ديال اتاي ولا كاس ديال الحامض ولا ما عرفت شي حاجه، ونجلسوا نتفرجوا في شي فيلم. ما تفرجناش في شي فيلم، المهم غنجلسوا نجمعوا نديروا شي حاجه. هذا هو الروتين ديالنا لو سواغ. اون توكا لو سواغ تو لي جور لو سواغ اون دوا بارلي ولا اون دوا ريغاردي ان فيلم. سا سي ان روتين دو سواغ. هذا il se ressemble pour tous les jours. مي كاين واحد لا روتين عاوتاني اونتر فامي، اون فا فير دو سبور انصومبل، ولا نمشيو نديرو شي اكتيفيتي مجموعين، نلعبوا مجموعين، ولا نديرو شي حاجه، ولا نمشيو on fait une sortie, on va visiter quelque chose, on va. ما كنديروش ما كان. والغلط عاوتاني الغلط الكبير هو اللي كيديروه الناس بزاف ديال العائلات، ما تبقاوش بروغرامي الروتين ديالكم. ايوا غدا غندير هادي وغندير هادي وغندير هادي، حتى غدا غادي ديري هادي وغادي ديري هادي، وعيشي نهار عيشي اللحظه باللحظه. فو فيفر l'instant, faut vivre le moment. Parce qu'il y a des gens qui se programment. Demain, je vais me réveiller, je vais aller au hammam, je fais le linge, je fais la vaisselle. Pourquoi? راه لا vaisselle و linge والطياب وداك الشيء كديريه كل مره. الله يجعلك ما تبقاي حياتك كلها تبقاي ديري. Ça s'arrête pas. بس معكم الفيديو هنايا حيت جا طويل بزاف بقينا كنهضروا نسينا راسنا. ان شاء الله غدا غادي نكمل لكم لا فيديو، نحط لكم النص ديالو، كونوا في الموعد ان شاء الله. هاد الوقيته اللي حطيت لكم فيها اليوم لا فيديو ان شاء الله غادي نحطو لكم، ونتمنى لا فيديو يكون عجبكم، نتمنى تكونوا استفدتوا منه ولو شي حاجه قليله. نقول لكم كرو بيزو، تهلاو في راسكم. الفيديو الكماله ديالو غدا ان شاء الله، كونوا في الموعد.